Assalomu alaykum minanagon azizi televizion isimoy mustaqilakum bosam mehmoni koshonaye shumo az barnoma intellektuali Donish Sanch va man medonam ki shumo medonet ki in barnoma chuguna surat megirad. Barnoma Donish Sanch bo sarparastii donishgohi davlati Xojand ba nom akademiyai Bobojon G'afurov surat megirad va az har yak kafedrai fakultetoi mukhtalifi in muassasai oliy donishjon bayri hamdigar raqobati fikri mekunand va ba savolhoi mantiqi mo javob mejan. Holo man barai shumo donishjonro истошони имрӯзаро ошно месозам. Хуб имрӯз дар барномаи мо иштирок мекунанд аз ду факултети. Донишгоҳи давлати Хоҷанд ин факултет оф биология ва химия ва ҳамчунин факултети забонҳои хориҷӣ. Хуб аз факултети забонҳои хориҷӣ иштирокчии рақами 1-и мо Ҳасанҷон Ҳомидов ҳастанд аз кафедраи забони олмонӣ. Хуш омадед Ҳасанҷон. Ва иштирокчии рақами 2-и мо низ аз факултети забонҳои хориҷӣ аз кафедраи методики таълими забонҳои хориҷӣ Гулафзо Ғаниева. Хуш омадед Гулафзо. Ишочи рақами 3-и мо ҳастанд аз кафедраи химияи умумӣ ва методикаи таълими они факултети биология ва химия Парвиз Ахмедов ва ишочи рақами 4-и мо ҳастанд аз кафедраи ботаника ва физиологияи растаниҳои факултети биология ва химия Одиназода Шоҳимардон. Ҷавонони азиз, барномаи мо аз ду бахш иборат аст. Дар бахши аввал ба шумо ду суоли дар алоҳидагӣ пешниҳод мешавад аз фанҳои ҷамъиятӣ. аз ихтисоси шумо берун саволҳо хеле мушкил ҳаст, аммо бо чор намуди гузина, бо чор намуди ҷавоб вариант аст. шумо 20 сония ҳоқи фикр кардан доред ва яке аз гузинаҳоро интихоб мекунед. нафаре ки гузинаи дурустро интихоб кард, барои худаш духол касб мекунад, духол кор мекунад. бахши дуюм, бахши асосии барномаи мо аст ки боз се зербахши дигар дорад ва баъдан бармегардем, ман барои шумо мефаҳмонам. ҳоло агар шумо омода бошед, мо дар бахши аввал савол ҷавобро барои шумо оғоз мекунем. агар шуморо ҳаяҷон пахш намекунад, пас мо оғоз мекунем. سوال با شما حسن جان توجه کنید چند فویزی زمین رو بیابان تشکیل میدهد؟ چند فویزی زمین رو بیابان تشکیل میدهد؟ 3.1 فویز، 4.1 فویز، 5.2 فویز، 6.2 فویز. سوال فهمو هست یا تکرار کنم؟ فهمو. چند فویزی زمین رو بیابان تشکیل میدهد؟ 3.1، 4.1، 5.2، 6.2. از گیوگرافیا سوال. خب یکی از این گزینه ها رو شما انتخاب کنید. خب حسن جان کدام گزینه؟ به فکر من 3.1. 3.1 ولی انتی آرو انتی کنم. نه. اطمینان دارید یا تخمین میکنید؟ تخمین میکنم. تخمین میکنید. و این رو درست است حسن جان گویم؟ خطا نشود. نه. زیرا این درست است. زیرا شما درست رو انتخاب کردید. بله گزینه A است. 3.1 است شما برای بخول کسب میکنید. خوب شوشی رقم 2 توجه کنید. گلافسو سوال با شما. در یک ثانیه در روی زمین چند مرتبه رعد و برق به عمل می آید؟ تقریبا است البته. در یک ثانیه در روی زمین چند مرتبه رعد و برق به عمل می آید؟ 100, 150, 200 مرتبه، 300 مرتبه. 100 مرتبه، 150 مرتبه. در یک ثانیه. در یک ثانیه. در یک ثانیه 100 مرتبه، 150 مرتبه، 200 مرتبه، 300 مرتبه. وریانت گ 300 مرتبه. وریانت گ 300 مرتبه. از همه زیاد. از همه زیاد. از همه زیاد. خب اطمینان دارید یا تخمین دارید؟ تخمین میکنم. گلافزو خب متاسفم این گزینه درست است. گزینه درست برانتی ویبت خواهدی من. خب شوشی رقمی 3 توجه میکنید. پرویز سوال با شما از ادبیات سوال. اثری وارتا با قلمی کدام نویسنده تعلق دارد؟ اثری وارتا با قلمی کدام نویسنده توجیه گفت تعلق دارد؟ جلال اکرمی، فضل‌الدین محمدی، فرهیم جلیل، ساتیم اولوغزاده. کدام رو انتخاب میکنه؟ جلال اکرمی، فضل‌الدین محمدی، رحیم جلیل و ساتیم اولوغزاده. اثری وارتا رو کی نوشته؟ یاد داری؟ جواب ب فضل‌الدین محمدی. فضل‌الدین محمدی. تخمین میکنی؟ تخمین. تخمین شما برای شما دخول کار میکنه. گویم درست میشه. زیرا این درست است. بله. این فضل‌الدین محمدی است. خب شوشی رقمی 4 شوهی مردان توجه میکنه. سوال با شما است. یگانه میوه‌ای که هنگام استعمال آن در آدمان تاثیر آلرژی رخ نمی‌دهد کدام است؟ یک نمود میوه است که کسی که استعمال نکند آلرژی رخ نمی‌دهد. این میوه کدام است؟ سیب، نوک، شفتالو، بانان. سیب، نوک، شفتالو، بانان. سوال فهمو است؟ بله. خب کدام گزینه را انتخاب میکنیم شما مردم؟ سوال بعدی را تکرار میکنیم. یگانه میوه‌ای که هنگام استعمال آن در آدمان آلرژی پیدا نمی‌شود این کدام میوه است؟ سیب، نوک، شفتالو، بانان. این جواب درست وریانت A سیب رو انتخاب میکنم. سیب رو انتخاب میکنم. اطمینان برای اونکه سیب رو در تمام دولت ها در تمام عالم یعنی میشناسن و ابن سینا
میزاج را برای آدمان گرم و برای میزاجشان خنک و هر دو توصیه میدهد. و چنانکه که ما میدانیم سبی که به زبان روسی سبی سمرنکه میگویند، اون فشار خون را کاهش میدهد و تمام علمان غرب باشد، طبیبان غرب هر صبح یعنی برای سلامتی خود سب را توصیه میدهند. تشکر. خیلی شرح مفصل است، اما میدونی چه اشبه ایمان دارم. اما وابسته به میزاج، وابسته به گویم که جسم بیولوژی انسان ها، چون شما از فاکولته بیولوژی هستید، من بوده بودی خودتان گیرم، به آسیب هم آدمان آلرژی میشوند. این یکگونه نمود میوه، این بانان است. خب شوخی رقم یک توجه کنید، سوال با شما است. خب سوال دوم البته رسان جان توجه میکنید، معنی کلمه اسپانیا چیست؟ معنی کلمه اسپانیا چیست؟ زمینی پلنگ، زمینی خرگوش، زمینی سنگپشت، زمینی گرگ. زمینی پلنگ، زمینی خرگوش، زمینی سنگپشت، زمینی گرگ. خب خیلی غلطی و خیلی جالب است سوالی. من فکر میکنم که برای بینندگان نیز یک اطلاعی نام شود. زمینی کجا باشد اسپانیا؟ زمینی خرگوش، پلنگ، خرس، گرگ، سنگپشت. اوهو نمیدونم. خب از چهار گزینه من پیشنهاد کردم شما یکی را باید انتخاب کنید. زمینی پلنگ، زمینی خرگوش، زمینی سنگپشت و زمینی گرگ. کدام؟ به فکر من زمینی گرگ. زمینی گرگ. حالا من جواب رو برای شما گویم. اوختی میگوید این زمینی خرگوش است. باور میکنید؟ بله. گزینه درست خرگوش است. خب شما چه رقمی دو توجه کنید. اولین جایزه اسکار کای سپرده شده بود. اولین جایزه اسکار کای سپرده شده بود. شما رقم میدونید که جایزه اسکار این با فیلم نامه ها سپرده می شود. خب سال 1929، سال 1930، 1931، 1932. 1929، 1930، 1931، 1932. کدام؟ فهمو اصلا؟ 1929، 1930، 1931، 1932. اولین جایزه اسکار کای سپرده شده بود. варианти А аз соли 1929. 1929 варианти А. Итминон дор. Тахмин мекунед. Ва тахмини шумо барои шумо боз духов кор мекунад. Гуям боз ҳам дуруст мешавад. Ин варианти А аст. Бале, дуруст аст. Хуб, ба ишоқчи рақами 3 савол пешниҳод мешавад. Ин бахти шумо аст, савол аз ихтисосатон. Дар таркиби ангур, хуб гуям ки антоними саволи شاهی مردم به شما. در ترکیب انگور چند ماده های فایده بخش موجود است؟ اما گزینه ها خیلی مشکل به هم دیگر میخونند. در ترکیب انگور چند ماده های فایده بخش موجود است؟ ورانتی A 100، 150، ورانتی B، ورانتی V 200، ورانتی G 250. سوال فهمو است؟ در ترکیب انگور چند ماده های فایده بخش موجود است؟ 100، 150، 200، 250. ورانتی من ورانتی V 200. ورانتی V 200. تخمین شما 200 است. دیگر نمیکنه. نه. قبول کنم. قبول کنم. برای انتهای شما است. بله. خب شما باید 50 شماره چیکار میکردید؟ بله. کام میکردید. 150 است. گزینه درست. خب گزینه درست ب بود. شما مردم توجه کنید سوال با شما است. بعدی سومونیون سوال از تاریخ است. بعدی سومونیون نوبتی دولتداری به کی رسید؟ بعدی سومونیون نوبتی دولتداری به کی رسید؟ غوریون، خخومنشینیون، سوسونیون، غزنویون. غوریون، خخومنشینیون، سوسونیون، غزنویون. خخومنشینیون. چون ما از تاریخ می‌دونیم اولین دولت تاجیکستان این دولت سامانیان نباشد، سال 1907 تا سال 1999 یعنی ارج وجود کرده است. و ما چون که از تاریخ می‌دونیم دولت سامانیان از جانب دو دولت اصلا ضبط کرده می‌شود، از جانب قرهخانیان و دولت غزنویان. اصلا که شما در وریان جواب قرهخانیان رو نوردید، من جواب غزنویان رو قبول میکنم که اولین یعنی لشکرکشی از طرف دولت قرهخانیان سال 1992 با سربرداری و عبدالکریم بغراخان. بله، اما دولت نامی قرهخانیان رو نگرفت. اما دولت سال 1001 تا 1003 یعنی با سلطان محمود غزنوی وقتی که حکمرانی میکنن دولت رو یعنی دولت غزنویان یعنی اصلا گیرن دولت غزنویان یعنی جای دولت سامانیان رو میگیرن. بله قبول کنم. بله باز نو درست است. شمس الدین گویام خطا می شاه مردان گویام خطا می شود. بله این وریانت شما کلا درست است و من از دو زیاد خول ندارم که برای شما دهم برای قدر جواب مفصل. بله این درست است، غزنویان است.
شما دو خوب برای خودتان میگیرید. تشکر. من البته شوخی کردم که نادرست. خب جانان عزیز، بخش اولی ما به انتها رسید. بخش دوم، بخش اساسی برنامه رو ما دیگر آغاز میکنیم و دیگر من دعوت به عمل میارم که جسورتر چاقان میشوید، 20 ثانیه فکر نمیکنید، میگوید گزینه خود رو و ثابت میکنه که چرا اون درست است. در بخش اول برای شما، در زیر بخش اولی بخش دوم برای شما 5 سوال پیشنهاد میشود که عکس ها به هم دیگر چی عمومیت چی شباهت دارند. منطقا فکر میکنید میوبید. شما آماده هستید؟ مرحبا. سوال اولین برای شما، چی عمومیت دارد عکس ها؟ عمومیت عکس ها رو یوبید. توفه. چرا توفه و چرا اید؟ برای اون که در روز رمضان یعنی همه عید دیدن توفه میکنن در روز عید برای روز رمضان مبارک اینجا عید و رسن یعنی تبریکات توفه میشه. توفه جوان عزیز، میدونی خوف رو کی میگیرد؟ یگانه بانویی که در سوده ما هستن اینجا عید هست. چرا؟ هست. در عید توفه میکنن. عیدی سالی نو، عیدی رمضان. بله. سه خوف رو برای خودشان کسب میکنن، اما گزینه عید گویم که توفه هم غلط نبود، اما منظوری من هنگامی ساختن این سالها اید بود. خب مرحمد ما اکسای دیگر رو پشتیم. امیت اکسای رو بید. خیلی ساده است. کاغذ. کاغذ. چرا کاغذ؟ هم کتاب، هم گازیت و هم باید چه از کاغذ. از کاغذ ساخته. نه. کی اولین فیده پیش نکرد؟ حسن جان یا اینکه؟ شما. بله خب اینجا درست است. جواب کاغذ است و ایش روشی تقیمی یک. سه خود برای خودشون کس میکنن. جان عزیز، مرحمد سوالی دیگر. سه سوالی دیگر باقی مانده است. فصل فصل های سال. بله اینجا شاهی مردان برای اندی درست رو پیشنهاد کردن. اینجا فصل هست جوان عزیز، فصل های سال هست، یعنی تابستان، بهار و زمستان این کس گفته است. خب بگویم که عکس های گربه برای خاطری شما رو کمی پریشان کردن است. از این لحاظ خب مرحبت، باز اگر سوال باشد ما پیشنهاد میکنم برای شما. چه است؟ نگاه. چرا نگاه؟ در حال در این کامیرا فقط نگاه انسان رو برای نگاه رو جلب میکنن. در اینجا این اکتیار نگاه کرده ایستاده است و جایزه اسکار نیست، یعنی انسان نگاه کرده ایستاده است. کینو. عکس. در عکس دیوم چی است؟ چی میگید شما؟ کینو. کینو. چرا؟ برای اینکه با کامیرا کینو رو بنابر میگیرن. عکس دیوم اکتیار نرمال. اکتیار نرمال. اسکار برای در عکس دیوم کی نیکو شفته است؟ جیم کری. این ها گویم که یک اکتیوری گویم که در ژانری حجم بزن میکنند. جیم کری. بله. خب جواب چی میشود؟ کینو. فیلم میشود. بله. اینجای شوشی رقمی دو برای ما پیشتان میکنند. جوابی درست را. با کامیرا سیونکا بنابار میگیرند فیلم رو جویزی اسکار نیست برای فیلم. برای فیلم های تصویر فیلم های نامت های گوناگون سپریده میشود. بله فیلم است. چی جوی بس کردن شو چی رقم دو سه خوب میگیرن. خب اگر سوال باشد برای شما پیشنهاد میکنیم. یک سوال دیگه. خیتوی. چرا خیتوی؟ برای اینکه در اونجا خوراک یعنی مردم ملی خیتوی میشن اونجا. سوشی. لباس کاراته. کامینو است اینجا. کامینو در اصل چی است؟ در طرز لباس چی چینگیزیان اما خیتوی مردمی سامورای. سامورای. ژاپنیا. بله آخر اینجا ژاپنیا است. کامینو و سوشی رو در ژاپن استفاده میکنن و سامورای نیز در ژاپنیا معروف است. اینجا جوابی درست ژاپنیا است. حسن جان شما فرصت پیدا نکردید که بر وقت تر گویید. از این لحاظ خوب شد که رقم دو یکم گفتن و بعدا حسن جان ژاپن گفتن. اینجا ژاپنیا است و شد که رقم دو با سب خواب میگیرن. خب جوان عزیز من فکر میکنم که سوال ها از زیربخش اول به اینجا رسید. همگی سه سوال هست در زیربخش دوم، اما مشکل هست. من دعوت به عمل میارم که زودتر یوبید عکس ها رو به هم دیگر جمع میکنید چیزی حاصل میشه. در زیربخش اول سوال ها عمومیت داشتن، اما در زیربخش دوم جمع میکنید و چیزی حاصل میکنید. منطقا جمع کنید چیزی حاصل میشود. مرحبا. سوال اولینی ما چی است؟ خیلی ساده است اینجا. پجر. چرا؟ سوختار. در زپرافکا گرگو درگیان هم سوختار میدن. سوختار میدن. بسی. اگر منطقا گویم آدم. اتش. چرا اتش؟ برای که بنزین ما در سوزن نکرد. اگر با هم گرگو درستان میشه اتش یعنی. اتش سوزی. باید. اینجا جواب اتش. زیرا که بنزین هست و
گرگوت هست. آتش. یعنی آتش میشود. و خاله رو کی میگیرند میدونید؟ شوشی رقمی چهار نه، شوشی رقمی یکم نه. زیرا که با خاطری شوهی مردان حسن جان آوردن و با خاطری حسن جان شوهی مردان آوردن. خب به هر دوی شما من دو خالی گذارد. اینجا آتش رو مثلا سختار هم گفتن ممکن است. بله گزینه درست است که اگر مثلا در نقطه فروشی سوزیشواری گرد زنیم عجب میشنیم آتش الانگه میزند و سختار میشود. هر دو گزینه هم درست است و بعضی درست. اصلا دو خولی نه، چرا دو خولی؟ سه خولی با هر دویشان مواگذار میکنیم، زیرا هر دو گزینه نیز درست است. آتش و اینکه سختار هر دو گزینه درست. خب من بعضا شما رو فریب دادن هم ممکن است بچه های عزیز. از این لحاظ اگر شما اطمینان داشته باشید به گزینه خود، به همون گزینه خود استید. فهمو؟ مرمت سوال دیگر. مبلغ. مبلغ. مشکل است؟ مهاجران و؟ مهاجران فقط برای مبلغ دستاورد مزد کار، معاش. معاش. برای چی که در اینجا پول یعنی برای شخصی که مهنت میکنند برای داده میشود نه برای معاش یعنی مزد کار وای میکنند مهاجرت نه نه مرد کار هم نیست مهاجرت هم نیست و مزد معاش هم نیست یوروپا چیز دیگر است اینجا منطقا فکر کنید در عکس اول چه هست پول پول کدام نام دیگه یورو یورو است در عکس اول یورو در عکس دوم کی مهاجرون روسیه جمع کنید چی یورو اروپا مونند است اما باز هم چیزی دیگر منطقه هم فکر میکنم حالا گویم آه میگید حالا گویم آه میگید همه شما میدونه جواب رو حالا گویم مردی کار چی؟ مردی کار مردی کار نیست مردی کار نیست مهاجران و یورو منطقه هم فکر کنید یورو ریمون مهاجر یورو ریمون یعنی تعمیر اروپایی چرا هست مثال مهاجران رفته یورو ریمون میکنه یعنی تعمیر میکنه تعمیر اروپایی بله احسن به شما جواب درست تعمیر اروپایی از یورو و مهاجران مهاجران بیشتری معنی چیکار میکنن ریموت میکنن تعمیر میکنن با نمودی اروپایی با نمودی زمانی تعمیر میکنن و این میشود یورو ریمون یعنی تعمیر اروپایی بله خب حسن جان سه خول برای خودش کس میکنن اگر من خواهی زیاد میداشتم راستی برای شما میدادم همون سه خول است خالی من خب مرا مد اصلا نامه رو برای شما پیشنهاد میکنم کمی مشکل است اگر منطقا فکر کنید نمیاد تلفن و چی است بخیل است بله بخیله ای که در گویم که کجا میپوشن در بیمارخانه بیمارخانه میپوشن ادمینیستراسیه بیمارخانه تلفن ادمینیستراسیه یوری تجلی باشه نه نه ماموریت نیست اینجا یوری تجلی هم نیست از گویم که دنیای تیپ تماما بیرون روید شما از دنیای تیپ تماما بیرون روید اینجا تیپ نیست اینجا بخیله شرطن آورده شده است نوشنیک باشد شما نوشنیک یعنی گوشمونک چرا؟ من نوشنیک از بخیل مندوک یک چیز ساخته می شود ولی انتی خوب جالب اما نزدیک هست اما چیز دیگر هست اینجا باز هم گویم آه گوشک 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 تلفن شما می تواند این تلفن رمضان یک نمودی تلفن رو موارده می تواند دیگر نمود باشد اما من تلفن هست اینجا تلفن هست تلفن و بخیل چی می شود همه شما از انا همین نمود چیز چخالی تلفن شاید چخالی تلفن روی پوشی تلفن چرا از من بخیل رزینه رزینه ساخته میشه به جواب رو میبینیم که چیست چخالی تلفن بله اینجا چخال میگن اما نه. روی پوشی تلفن هست در تلفن وقتی که ما یک چیز رو میپوشونیم چی میشه روی پوشش میشه روی کش تلفن میشه بله خب با امروز حسن جان فعال هستند و سه خود رو تبیز که میگیرن بله این جواب جواب درست بود خب اگر سوال باقی مونده است برای شما پیشنهاد میکنیم گویم خطا میکنم زیرا که در زیر بخش دیگه سوال ها به اینجا رسید امروز من خیلی خرسند هستم که شما خیلی فعال هستید و زود با سوال های من جواب یافته شدید جوانان عزیز همگی چهار سوال دیگر داریم 12 خول دارم کی 12 خول رو میگیرد برای من فرق نداره برای من حسن جان میگیرد یا دیگر نفری شما میگیرد فعال باشید و جواب رو برای ما پیشنهاد کنید ضرب المثل و مقال های خلقی اما خیلی ساده است من فکر میکنم که میابید مرحبت دویدنی بسالت از در قدام نه دویدنی بسالت و قدام اینجا نیست اینجا اگر دویدنی بسالت و قدام میشون ما قدام رو میگذاشتیم قدام نیست خب این قدام ضرب المثل است این قدام ضرب المثل است شما باید یابید زیرا اینجا خیلی ساده از جوان عزیز آنقدر مشکل نیست گفت سوله و اکس دیوم چه است؟ خب چه است اینجا؟ جوان عزیز کمک کنم برای شما
یا کمک نکنم. کمک کنم یا خود رو مجبور هستم که به جای خودم بیارم. شما روزی هستید؟ نه. برای خود کار کردن این دوخو؟ خب اگر روزی باشید من برای شما میگم. در عکس دوم سخت تر توجه کنید. در عکس دوم بگیم که رسم نوپورا است. یعنی که مو چی رو نشان داده است؟ پوی. پوی خورش رو نشان داده است. جواب چی میشود؟ پوی؟ گوه سوله. چی میشود؟ پوی؟ پوی گوه سوله و خودی گوه سوله. چی میشود؟ پای گوسال تا در کردم. نه. یک گزار مثلا این نام ها. چون مردم نه این گوه زبان مثلا نیست. خب یک گزار مثلا هست در ما گوسال و پای او جمع کنه داخل خیلی ساده است. کای هوسکی کارمندان تکنیکی ما اشاره کرده است که من گویم. شما چی میگی؟ از پایش معلوم میگه. الان چی میگی الان اونجا؟ چی شده؟ پایش معلوم. گوسال از پایش میشناسم. چی میگی؟ چه خیلی شده نیه من یعنی کی شده نیه آدم معلوم همون رو چگونه میگم گوه سوله شده نیه از پایش معلوم است بله آخر خب ایشان چه رقمی سه دخول برای خودشان میگیرن بله مضمونا این نفر برای که میدونن که اینجا چه هست بله اینجا فهمیدن که اینجا چه هست گوه سوله شده نیه از پایش معلوم است همین گونه در مورد از این بله خود ضرب المثل به یادتان آمد البته این چیز رو ضرب المثل و مقاله ها رو در گوییم که منطقه های گوناگون تاجیکستان با اسلوبی خاصی خودشان استفاده میبرند بعضی ها مثلا کلمه ها را پیش و قفا میکنند یا اسلوبی خودی خاصی خود را دارند اما مضمونا این درست است بله گوساله شدنی از پایش معلوم است خب مرحمت این کدام ضرب المثل است کمی مشکل است اما میابید درخت زن ریشه چی است من حرکت گفتم این کدام ضرب المثل است و زنی در عکس بوده نیست چیکار کرده شده است براتینا چکو کاری است در عکس دیم براتینا نه یعنی این رمز رمزی چی است براتینا یعنی بینی بی عقلی بی عقلی بوم با ما دروغ دروغ عقلی که تو فریب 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 است یعنی او فریب داده است و چی میشود جواب چی میشود درخت زن و ریشه چی میشود درخت بی میوه ریشه چی یعنی باقی همون آدمی دروغچی نمی سبزد نه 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 زن هست اینجا اینجا زن درخت زن یک روایی هست ضرب المثل آن همون ضرب المثل چی هست؟ درخت زن مکار است میگه یک امخیل مکار است مکار است خب بیاید من دویو مصری آن همون ضرب المثل رو میگم شما یکمش رو به خاطر رو نشود فلق از دستی زن اندیشه دارد این دویو قطعش دویو مصریش یکم مصریش چی هست؟ درخت از زمین زن در گردن زنجیر دارد یک همه خیر است درختی مکری زن صد ریشه دارد فلک از دست زن هم ریشه دارد بله اشتو چی رقمی چوری ما یافتن اما پرش رو گفتن اتمانی سید بوز برامد ما برای شما دو خواب البته میگذاریم زیرا که شما میدونید که باز هم این چی است کدام هست شما به خاطر آره صدایی که یک ضرب المثل بود شرطان البته میگم که درخت است مکریزن صد ریشه دارد این همین گونه ضرب المثل در ما هست ضرب المثل های بعد گویم از قسمت ضرب المثل های بعد هست مثلا میگن زن رو زن نمورد نموری بوتا نمورد بوتا بعضا همین گونه ضرب المثل های گویم که سیاه بعد در ما متاسفانه هست هرچند که مادرها زن ها فرشته هستند خب مرامت سوال نمبر چی است یعنی کاروان میگذارد کاروان رفتن میگرد میگن کاروان میگذارد سگ داد میگرد کمبغل رو از بالایش تور سگ میگذارد بله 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 کمبغل رو از بالا در بالای شتور هم سگ گزیده است کمبغل رو در بالای شتور سگ میگذارد درست است و ولی شوش رقمی سه البته سه خوب میگرم برای خودشون خب یک سوال دیگر من فکر میکنم که باقی مونده است خب فکر کنن میبینید چی هست اینجا کار با ما بیمار آش با ما تیار میگه نه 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 اینجا سگ هست آش هست شما یک چیز رو به خاطر گیرید جوان ها اگر همین سگ در کار نمی بود در همین ضرب المثل ما نمی آورد آشت حلال باشد در کوچه خور شاید نه باز این هم اینجا سگ سگ رو استفاده برید شما اینجا هم آش هست هم سگ هست یک ضرب المثل هست خب آشی اوشی یافتگت را بسگت نیستی اوشی یافتگت را بسگت نه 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 اوشی خورده ات را اوشی بس اوشی چی را سگ نخورده است میگن اوشی چی را سگ نخورده است اوشی ظالم را نه اوشی ظالم را نه اوشی چی را سگ نخورده است میگن اوشی چی را سگ نخورده است اوشی خام را
نه آخیر باشی چی را سنگ نخورد؟ نه باشی دوزدی هم نیست چون عزیز بخواتی رو رد باشی چی را سنگ نخورده هست میگن؟ باشی شریکی رو؟ آه باشی شریکی رو نخورده هست میگن باید اگر شما مثلا بقید پدرتان پیشنهاد کنید که من با همراهی دوستم یک ماشین خریدنی هستم یک بیزنس شدنی هستم یک تجارت پدرتون برای شما حتما میگویند که اوشی شریکی رو سگ یعنی همکاری نکن بله یعنی این معنی اون رو دارد که در گذشته در ما حالا هم شما میبرند این سرگو مثلا رو اوشی شریکی رو سگ نخورده است خب جان عزیز تشکر من فکر میکنم که سوال های ما دیگر باقی نمون با همین سوال های ما جمع بس میشن ما باید که برنامه رو جمع بس کنیم و برای شما خب هایتان رو گویم که چند خال گرفت خال ها البته این رمضان هست اینجا میاری انتخاب دانش شما نیست البته که زیرا که اون چیزی که من میدونم حسن جان شاید ندونه اون چیزی که حسن جان میدونه شاید که من ندونم از این اینجا میاری سنجش دانش شما نیست هرچند که مثلا تفکر انتخاب شما چلوکی شما منطق شما به کار میآید البته خب همه شما غالب هستید مهم چی است مهم غالبیت است بله مهم اشتراک است شما اشتراک کردید همه شما غالب هستید و اما شرطن یک نفر باید نیم نهایی را خط میگیرند و با خمونه سه نفر از ما تحفه میگیرند اما قبل از اون که من برای شما خواهیتان رو گویم من میخواستم فهمم که ببسته با برنامه ببسته و اشتراکتان چی فکر داره چی کم بودی داشت چی برای شما مقبول نشد خب بیاد از حسن جان خواستم اولا من از اشتراک خیلی شاد هستم و امروز من باز همون چیز را فهمیدم که باز خواندن در کار هر روز خواندن در کار تشکر گلافزا چی میگن برنامه خیلی جالب و شوق‌آور بود به من خیلی پسند اومد تشکر برای سلامت باشید تشکر باز میبینید البته تشکر خب علی جان شما چی میگید برنامه دانش‌سنج برای جوانان خیلی برنامه مفید است اون چیزهایی که نمیدونستیم در این برنامه دونستیم البته برای کارمندانی این برنامه تشکری زیاد تشکر خوب باشه مردان شما چون چون که در برنامه بار اول اشتراک میکنیم و با سوالان هم قدر هم مشکل بودن و سوالا بسیار هم منطقی بودن که یعنی به جوانان ما بسیار هم لازم است ما به ما بسیار یعنی معقول آمد یعنی پسند آمد همین برنامه‌ای که شما تشکیل میکنین بهترین است و ما میخوام که بیشتر در این برنامه ها یعنی اشتراک کرده دانش خود را سیقل دهیم یک جهت خوبی این یعنی برنامه در اون است که ما صف با صف یعنی خوانندگان دانشجویان که پیش قدم با اونها شناس میشیم یعنی دوستی با ما با اونها دوستی پیدا میکنیم و چنان که مولانا میگوید دوستی با مردم دانا نکوست دشمن دانا به از نادان دوست هرچند که یعنی انسان با سواد هر در حقیقت یعنی دوست یکی اون است و ما هرچند که اگر به مرتبه بلند هم سواد داشته باشیم لیک یعنی اشتراک کردن در این برنامه بسیار هم یعنی انکشاف نطقی ما را سیخل می دهند تشکر زیاد تشکر برای سخنان صمیمی شوی مردان کی خالی خودش را می دوند؟ همه در هیجان اگر بابا من خالی رو گویم نمی رنجیم؟ نه پس من شرطن البته یک نفر شما را بند این دوی دوار نکنم خب جوان های عزیز اینک خال های شما را از یک جانب گویم یا خالی رو گویم؟ گویم از یک جانب گویم بله خب حسن شاه 14 خال برای خودتون کسب کردید این روز گلافسا برای خودتون 11 خال کسب کردید پرویز برای خودتون 7 خال کسب میکنید و شاهی مردان برای خودتون 10 خال کسب میکنید خب هر سه شما رو تشکر میکنیم که در برنامه اشتراک کردید حسن جان شما رو تبریک میگویم و در نیمه های ما شما رو انتظار هستیم در نیمه های شما رقابت فکری رو ادامه میدهید با غالب خو و برای اونه که شما رو دست خالی گسیل نکنیم روان نسازیم ما یک ظرف زیبا با نوشته جاتی دونش سنج و نوشته جو تی سیمی اگ دانشگاه دولتی خوجند آماده کرده من فکر میکنم که برای شما پسند است گاه گاه می نشینید قهوه می نشید چای می نشید هنگامی تماشای همین برنامه که خودتان اشتراک کرده بودید و یاد میارید که در برنامه اشتراک کرده بودید این از شماست خب پری جان این از شماست و مرده این از شما است حسن جان به شما توفه نیست متاسفانه غمگین نیست نه البته این شوخی است شما رو در نیم نهایی انتظار هست شما در نیم نهایی میوید رقابت فکر رو ادامه میدهید با غولی پا و خواه میبرید بازی رو خواه بای میدهید و خودتان کسا میگیرد باز هم میگویم جوان های عزیز اینجا میار سنجش دانشی شما نیست و گویم که اینجا بخت شما است و چالاکی شما است همه شما غولی پستید و پر دیگر خوش آمدید تبریک همه شما رو برای بینندگان عزیز تلویزیونی سیمای مستقل اکو باشد میگم که عزیزان من امید میکنم و باوری دارم که شما هم در برابر دانشجویان ما اشتراک ما و سوال های ما پاسخ جستید و گفتید که جواب درست این است یا آن است اگر همین گونه است پس این
غلبیتی مو است پس این بردی مو است. من امید میکنم که برنامه دیگری ما رو نیست شما انتظار میشوید. تا برنامه دیگر خود را احتیاط کنید. شما رو دوست میدارم. این برنامه دانش سنج بود. خداحافظ.